بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ بھراؤ، پاکستان دے وچ کوئی بھی چیز چلے یا نہ چلے، افواہ بڑی زبردست چلدی ہے۔ ہݨ لادی گینگ دا ظلم و ستم تساں سارے لوگ سمجھ چکے ہوسو، سݨ چکے ہوسو یا ݙیکھ چکے ہوسو۔ کل کنوں ایندے خلاف آپریشن فیس بک آلے لوکیں دوستیں شروع کروا ݙتے۔ بلکہ کل شام کوں او بندہ جئیں اوں مغوی دے اعضاء کٹے ہن، اونکوں مار وی ݙتے نے۔ ہݨ پڑھے لکھے ہووݨ دے ناطے ٻہوں سارے دوستیں ایسیاں تصویراں، ایسیاں ڳالھیں شیئر کیتن جنہیں دے اتے میݙا خیال ہے کوئی آجڑی وی اعتماد نہ کریسی۔ تساں کسان ہو، زمیندار ہو، رڑھ رہیندو۔ رڑھ کیویں رہاوݨی ہے، زمین تیار کرݨی ہے، ایندے وچ کتنی ہل مرواوݨن، ایندے وچ کتھاں اُچ جھک ہے، اونکوں بلیڈ نال سدھا کرواوݨے۔ زمین ٻاڑے دھار دی ہے تاں اوندے اتوں بیج چھٹݨے، پاݨی لا کے گپ چھٹ کرݨی ہے۔ زمین اچھی ہے تاں اونکوں بیج کوں زمین دے وچ رلا کراہیں تاں ولا اونکوں پاݨی لاوݨے۔ ولا او کݨک کیویں تھیسی، اوندے اتے سپرے کیرلے مارݨ، اے بہتر ہک کسان ہی سمجھ سڳدے۔ ہک 17ویں گریڈ دا یا 18ویں گریڈ دا افسر جیڑھا دفتر وچ ٻہندے، اونکوں ککھ دا پتہ کائنی۔ ہݨ اے ظلم و ستم یا جو وی ڳالھیں ہن، انہیں کوں ݙیکھݨ واسطے ساݙے ادارے، الحمدللہ ساݙے پاکستان دے ادارے اہل ہن اور سارا کجھ سمجھدن۔ ایندی ہک فزیبلٹی ہوندی ہے، انہیں غالباً کم وی شروع کر ݙتا ہوئے تے بعض اوقات نتائج آوݨ دے بعد ہی تہاکوں ساکوں پتہ لڳدے کہ کیا تھی چکا ہے، کیویں تھئے۔ اساں اپݨا کم شروع کیتی کھڑوں تے اوندے وچ مطلب ہے اساں ٻہوں کجھ کر چکوں، لیکن پس پردہ جیڑھے ساݙے ادارے ہن، اساں انہاں اتے بھروسہ وی کریندے ہیں اور او الحمدللہ اہل وی ہن۔ او جیڑھا کم انہیں کوں کرݨے، جیویں کرݨے، جیرلے کرݨے، او ایندے اتے بہتر ݙیہدے پئے ہوسن۔ اللہ تعالیٰ انہیں کوں کامیاب کرے، اللہ تعالیٰ ظالمیں کوں برباد کرے۔ باقی جیڑھا ہے نا، ݙوجھی افواہ اڄ او چلائی کھڑن، ہک اخبار دا تراشا گول ہے نا، اوندے اتے کوئی امریکی ڈاکٹر the photo لڳا کھڑے، او آہدا پئے سئیں جیڑھے ݙوجھی ویکسین لوا ہن کرونا دی، اے تاں 2 سال دے اندر مردے پن۔ ہݨ ٻہوں سارے دوست جنہیں ٹیگ کر کے پوسٹاں لائن، واٹس ایپ دے اتے بے شمار آئے کھڑن، جنہیں جنہیں کوں پتہ ہا کہ ممتاز طارق ݙوہیں ڈوزاں لوا چکے۔ ہݨ او بیسیکلی اے ݙسݨ چاہندن کہ سئیں تساں 2 سالیں دے بعد مردے پیو۔ ویکسین جئیں نہیں لوائی، اوندا کوئی ہک سیکنڈ the, ہک منٹ دا یا ہک ݙینہوار دا گارنٹر کوئی بݨ سڳدے کہ اے نہ مرسی؟ ویکسین لوا آوݨ آلے دا تے آکھ ݙتا ڳئے کہ مر ویسی۔ یار، مہربانی کیتی کرو، کوئی افواہ ہووے، جتنا اوں افواہ کوں گھڑݨ جرم ہے، اتنا اوں افواہ کوں پھیلاوݨ ہی جرم ہے۔ میکوں اے ݙسو کہ کوئی وی افواہ ہے، تساں کہیں بندے تک پہنچائی ہے، 10 بندے تک، پنج تک یا ݙو تک، اوندے وچوں اگر ہک بندہ وی تہاݙی افواہ دے نال متفق تھی کراہیں او کم کرݨ کنے پچھوں تے تھی ڳیا، تے او تہاݙے کھاتے چ ہے، سدھا سدھا۔ مطلب ہے اگر اوں کرونا دی ویکسین تہاݙی خبر افواہ کوں ݙیکھ کراہیں نہیں لوائی، او جھجک ڳئے، تے اونکوں یار کجھ تھی پیا، او کھاتے تہاݙے لکھیا کھڑا ہوسے۔ لہذا میں تساں سارے دوستیں بھراویں کوں ریکویسٹ اے کریساں کہ کہیں قسم دی افواہ دا حصہ نہ بݨو، کہیں قسم دی افواہ کوں پھیلاوݨ وچ مددگار نہ بݨو۔ تھوڑا جیہاں انتظار کر گھدا کرو، تھوڑا جیہاں اپݨا عقل استعمال کر گھدا کرو، تھوڑا جیہاں جیڑھا ہے نا، کہیں وی حوالے دے نال چیز کوں ݙیکھ بھال کر گھدی کرو، بجائے ایندے کہ تساں لوکیں اچ خوف پھیلاؤ، ہراسانگی پھیلاؤ، یا تہاݙی کہیں ڳالھ دے نال کہیں قسم دی ناکامی دا سبب بݨ ویندی ہے تہاݙی ڳالھ یا تہاݙی افواہ، تے او وی تہاݙے کھاتے دا ہک کرائم شمار کیتا ویسی۔ اساں سارے مذمت کریندوں کہیں وی ظلم دی، کہیں جاہ تے تھیوے، کہیں دے اتے تھیوے۔ اور اے مطالبہ کریندوں حکمرانیں کنے، ارباب اختیار کنے کہ او ایں ظلم دی بس کرواون۔ تے انشاءاللہ ساکوں امید ہے اپݨے اداریں دے اتے، اپݨے لوگیں دے اتے، او بہت اہل اور لائق ہن اور او اپݨی اہل ترین سوچ دے نال انہیں چیزیں دے اتے قابو پیسن اور انشاءاللہ اساکوں امن سکون ملسی۔ تساں ساریاں دا اللہ پاک حامی و ناصر ہووے۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔